تھیسی، پیو ماء ہے راضی تاں خیر تھیسی۔ توجہ ہے سݨو۔ نہ کجھ دعا دے بغیر تھیسی، پیو ماء ہے راضی تاں خیر تھیسی۔ توں روز پیو ماء دے پیر چمسیں تاں روز جنت دی سیر تھیسی۔ دعا ہے کہ اللہ تعالیٰ جیڑھے اماں صاحبہ اے فانی دنیا کوں چھوڑ ڳئن، اللہ تعالیٰ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں دا نزول فرماوے، آمین، جنت الفردوس وچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے۔ میرے دوستو، اڄ جمعے دی ݙیہاڑ ہے تے جݙاں میݙے پیر نے کربلا دا سفر کیتے، نانے دے روضے کوں چھوڑے، او وی ݙیہاڑ جمعے دی ہے۔ جݙاں میݙا پیر کربلا دے وچ شہید تھئے، او وی ݙیہاڑ جمعے دی ہئی۔ میرے دوستو، جݙاں اے محشر دا میدان تھیسی، او ݙیہاڑ وی جمعے دے ہوسی۔ دعا ہے کہ اللہ ایں جمعے دے صدقے تہاݙا ٹر آوݨا، میݙا پڑھݨا اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ تساں محبت نال ہک نعرہ سݨاؤ تے میں اپݨی حاضری تے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ اللہ دے نال ہے وکھری یاری حسین دی، فرشاں توں عرشاں تئیں سرداری حسین دی۔ میری نماز روک دے اے پیارے مصطفیٰ، پہلے محمد بݨ سواری حسین دی۔ اے ڳالھ صیغہ راز وچ ہے تے کتنا لطف نماز وچ ہے۔ سجدے توں سر نی چایا حسین اڄ وی نماز وچ ہے۔ جے نماز چھٹ سڳدی تے میݙا پیر حسین نہ پڑھدا۔ توجہ ہے، اے جملے تے ذرا غور کریسو۔ جے نماز خدا دی چھٹ سڳدی، میݙا پیر حسین نہ پڑھدا۔ نہ ساتھ کوہیندا، نہ ساتھ کوہیندا تے نہ اے کربل وچ ویندا، نہ قلم اے بازو عباس دے ہوندے، نہ سر سنگاں دے چڑھدا۔ میݙے دوستو، نماز حسین توں پچھ، ٻیٹھا خنجر دے تلے پڑھدا۔ اڄ ساکوں ہک کنڈا لڳ پووے، ساݙی نماز چلی۔ میݙے پیر نے ہیں نماز تے قرآن دی خاطر اپݨا وطن چھوڑے، نانے دا روضہ چھوڑے۔ او روضہ نانے دا جیڑھا ہک بندہ اتھاں کوئی زیارت کر گھنے، او دل نہیں کریندا کہ ایں روضے کوں چھوڑ کے گھر ونڄے۔ او آہدے اتھائیں ہݨ میں دفن تھیواں، ہیں سوہݨے دے روضے۔ تساں میں ایں سفر دے آغاز جیلے میݙے امام حسین کیتی، شہر دے منظر کشی کیتی، ذرا توجہ فرمایا۔ منگی رخصت رات جمعے دی ہئی۔ منگی رخصت رات جمعے دی ہئی، تہاݙے شہر توں جھوک لݙائی وینا، تہاݙی شریعت پاک بچاوݨ لئی، کھیر پیندے ٻال وی چئی وینا۔ او تہاݙے روضے تے چراغ ٻلیسی، ہک دھی بیمار ٹکائی وینا۔ تہاݙے روضے چھاں دے تلے میں 53 سال نبھائی وینا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ الحمدللہ، ساݙے مسلک دا ماݨ، زینت القراء، فخر القراء، جناب قاری محمد عبدالرشید حقانی مہروی آپ تشریف گھن آئن، تھوڑی ہی دیر بعد آپ دا خطاب سݨسوں۔ دعا ہے کہ اللہ تعالیٰ انہاں دا سایہ ساݙے سراں تے تا قیامت شاد آباد فرماوے۔ الحمدللہ۔ آپ سٹیج دی زینت بݨ چکے ہیں۔ دعا ہے کہ اللہ تعالیٰ آپ دا سایہ ساݙے سراں تے تا قیامت شاد آباد۔ آکھو ذرا آمین۔ دوستو، ساݙے مسلک دا بہترین فاضل نوجوان، شیریں زبان، پورے ملک دے وچ چرچا ہے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ انہاں کوں خضری عمراں عطا فرماوے۔ سلام اخیر۔